چل، چل۔ ݙس میں اولا تے تردا جلا۔ ٹکٹاں لے بھائی۔ ہاں سر۔ کبھی نہیں کیویں دیا۔ بس جی میں پا دی۔ وے تیکوں قسم لڳدی ایویں جیویں اٹھ بنین پائی کھڑا۔ اوئے مرے۔ توں، تیرے کٹھے کون ٻہݨے؟ جاݨا، اندر کھڑے نہیں ہوݨا۔ کتھے پہاڑی کول؟ پہاڑی کول کی؟ اور اُتے نہیں جاݨا۔ اگر آگے کرو گے رائٹ ہے، پیچھے کرو گے لیفٹ ہے، 15 منٹ کا ٹائم ہے، لیٹ آؤ گے۔ آگے کرو گے رائٹ۔ چل اوئے۔ صاحب، پرلی سائیڈ تے وزن گھٹ ہے۔ وزن ٻیا ہݨ کݙوں آنوں؟ اوئے اورلی سائیڈ تے تیرا وزن گھٹ۔ مڑدی کیویں بھائی؟ وے ویندی تاں نہیں وے، اساں تاں پینڈل مار مار تھک پئے۔ جی تو دوستو، ہݨ اساں کشتی اچ پہنچ ڳئے ہیں، ݙو کشتیاں ٹکٹاں گھدے سے، ہک اچ اساں اے ودے ہیں، پیریں والیاں کشتیاں ہن، ہمت ماری پئے، انہاں لیور گیئر دی جا تے ہوندے، باقی اپݨے پیریں سندے ہیں، جتنا ساہ ہوئے اتنی سپیڈ نہ بسی۔ اے درمیان اچ ݙیہدے پئو پتھر وتھر سٹے پن، بدخاں ودین، وی آئی پی ماحول ہے ایندا۔ پاݨی گندا ترکیا وی ہے۔ ماشاءاللہ بہترین سین ہے، اے ݙیکھو سامݨے بدخاں ودین، وی آئی پی ماحول ہے، سبزہ۔ نہ مل بدخ کوں، مل بدخ کوں۔ چک، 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 چک۔ اے تیݙی خیر نکل ڳئی ہے۔ اے ودیاں بدخاں ودین، ماشاءاللہ کتنے پیارے ہیں۔ او سارے ݙوجھے مجاہد او ودن سامݨے ݙیکھ۔ اے ودن او اپݨیاں کشتیاں شکائی ودن۔ ہݨ آپت دی ڳالھ ہے، 15 منٹ اتنے ڄنگھیں درد پئے ڳئے، ڄنگھاں مار مار۔ لائے ہاں، پاݨی کیݙا ہے؟ تلی لڳدی ہے۔ او ایݙے گھٹ، او ایݙے گھٹ۔ ہاں، اے ایݙو ݙوجھی پیٹر والی کشتی ویندی پئی ہے، جنریٹر والی۔ او ایݙے موڑ۔ چھولی، چھولی نہیں آندی رے، چھولی۔ او کھڑدے ہیں بھائی۔ اے چھولی، چھولی، چھولی۔ اوئے۔ پتݨ تے ٻیڑی، پتݨ تے ٻیڑی، ٻیڑی وچ ہک پھل رتا جیا، مل کے وت نہ وچھڑوں، یا چن منگوں دعا ہے۔ وے سلیمان، انہیں کوں آکھ ہݨ ساکوں سݙو، تھک پئے ہیں سارے، متھے کے پگھر کردا ودے۔ بیمار تے نہیں۔ قسم ہے پگھر چیک کر رے، پگھرو پر۔ کھڑے آندے پئے، کھڑے۔ تساں کدرا مٹھے ونڄو گے، گݙی لاوݨ ݙیو پچھوں کمینے۔ کوئی موٹر سائیکل سپیڈ کھٹی پئے۔ سب گیلی ودے رہو اوئے۔ اوئے سب گیلی ونڄو، قسم ہے اساں ہی کھڑے ہیں تے آ نہیں سکدے۔ اے ساری عوام ہے، شغل تماشا ہے، ٹکٹ گھر۔ 16، 19 اور 23 نمبر۔ آؤ یار، ساکوں سݙیندے ٻیٹھے۔ آپ کا 15 منٹ ختم ہو گیا۔ اوئے غریبی گھن، غریبی چھوڑ۔ آئے، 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 نیاز مند ہیں بھائی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایویں گھلی ودا ہویا ساکوں تاں کوئی۔ پچھے ٹھیک آ۔ قسم ہے یار، طبیعت پوری ٹھیک ہے۔ قسم ہے میرے، پسینہ چیک کر۔ میں تو سدھی پوچھو، میں بڑا زبردست مزہ آنا۔ ہاں، تیکوں تاں آوݨا۔ ماشاءاللہ، اے ماحول ہے ݙیکھ، کشتیاں ہݨ وچن سارے۔ بہترین ماحول ہے، لیکن اساں ݙاڈھے ذلیل تے۔ بس جلو یار، قسم۔ بنے پئے؟ بھائی جی، رج ڳئے وے۔ سب توں پہلے او ٻیڑی مار ڳئے تے جیڑھے جنگا چ۔ اچھا۔